جيڪو پنهنجي پاڙيسرڻ عورت سان بي حيائي ڪري. زنا بڇڙي شيء آ، پر جيڪو پاڙي ۾ برائي ڪري ٿو، 36 زنائن جو عذاب هڪڙي پاسي، پاڙيسرڻ عورت سان هڪڙي زنا جو عذاب ان کان اڃا وڌيڪ. اها عورت جنهن جو مڙس موجود ناهي، مڙس ڪاڏي سفر ۾ نڪري ويو، نوڪري جي لاء ويو، جهاد جي لاء ويو، علم پڙهڻ جي لاء ويو، دنيا جي چنتا ۾ نڪري ويو، گهر خالي آ، ان عورت جنهن جو مڙس موجود ناهي، ان کي رڳي هيئن هٿ لائي ٿو نه ان عورت کي ته جهنم جي باهه جو تتل ڪنگو هوندو جنهن سان ان جي کل کي هيئن اڌيڙيو ويندو.